عزت سان ڳالهاء عزت سان ڳالهاء ڪهڙو آ. سائين مان آهيان جنهن جي گهر جي ڀت توهان سان مليل آ سائين. ڀت اسان ڀڃرائي ڇڏي آ موٽي وڃ ڪونه هون اسان گهر ۾. ڇو موٽي وڃ اچ سهراب اچ اچ. ڇا هي اچي ڇو نه اچي. ڇو اچي. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. هي سائين. هي ڇا آهي سهراب. ٻوڏ متاثر سڀ هليا ويا. پوء. هي هي راشن مليو هيو چي ٻوڏ متاثرن کي ڏيو پر ڪيمپون ئي خالي ٿي ويون سڀ مون سوچيو ته ڪنهن بيواهه جي گهر وڃي ڏيان ته ثواب ملي چانور به اٿو هن ۾ اٽو به کنڊ اٿس پتي اٿس ٻه ڪلو کنڊ اٿو چانهه جي پتي دال چڱو ڪئي چڱو آيل سڄي معنيٰ 15 20 هتي به ڪا شيء ڪانهي مان به بيواهه ۾ آهيان ڪارڊ ٺهرائي ڏي مان ڇا جو ڇا جو بيواهه آهي بابا اسان اسان جو حق ناهي اهو انهن حقدارن جو حق آهي ٻوڏ متاثرن جو انهن کي ڀلي ڏي ڪنهن غريب غربي کي ڏي اسان کي الله جو گنج ڇو گهرئون گهر سودو آيو آهي راشن موٽائين چڱيون ڀليون وٺن ٿيون ڏسي ٿو ڪاريون ڀريون ٿيون وڃن وري مان غريب کي جيڪڏهن هن ڏنو پاڙي جو خيال ڪر ته چئي اسان کي ضرورت آهي ڇا؟ نه تون بيواهه تنهنجو مڙس مري ويو آهي. سمجهه بيواهه هي بڪي تنهنجو ڏاڏو ويٺو آهي ڇا هي جو ويٺو آهي سامهون هي ڪير آهي؟ مسئلو اهو آهي جو مون کي اڳي ٻڌائي پئي ته خودن به ڪو ڪم ڪار نٿو ڪري. ڪيئن نٿو ڪري ڪم سائين؟ وسايو به نٿو وٺي ڏي راشن مان چيو ڀلا انهن کي ئي ڏئي اچان وڃي توهان کي. چڱو ڪئي چڱو ڪئي چڱو ڪئي. بابا نه نه اسان کي ضرورت نه اسان پنهنجو موٽر سائيڪل جو ڪاروبار هلي ٿو ٻه رپيا اچن ٿا اسان ڏي اسان ان جا حقدار نه آهيون پنهنجو غريبن جو حق آهي انهن کي پنهنجو ڏيو اسان کي به پنهنجو نه سائين حلال روزي آ حلال ڀلي نه آهي پر اسان جو حق نه آهي ڇو رزق موٽايون چڱيون ڀليون وٺن ٿيون بيٺيون چڱيون ڀليون ٿيون وٺن نه اسان جو ڀت ڪريو آ ڪو ڪو اسان جو ڪجهه ٿيو آ ڪو کٽ اسان جو ڀڳو آ غريبن جا مسڪينن جا گهر ڀڄي پيا انهن جو ڇتون ويون هليون مال ڍور هليا اهو چيو ته توهان ڀت ڪيرائي ڇڏي آ جيڪا مليل آ اسان سان اهو ته توکي بهانو تون هيڏو پير هيڏو ويهه اها ڪا تنهنجي غيرت آ؟ هو ڪو چانهه پاڻيء جو پڇيس، وڃ پاڻيء جو گلاس ڀري آ ته مان ڳوٺ جو حال احوال ڪيانس. هي ائين اسان جي زائفن سان ائين ويهي ٿو ڪڏهن اسان هنن جي زائفن سان ائين ويٺا آهيون هو جڏهن پرڻيو نه ته پوء تون به ويهجان هلنداسين هن جي گهر. هلنداسين جي گهر ڏي. سائين هاڻي اهڙي ڪا ڳالهه ئي ناهي حلال آ هونء به توهان حرام ته کائو ٿا نه وياج تي جيڪو موٽر سائيڪل. ڇا جو حرام آ وياج تي واه ڙي واه هي وڃو ٿا ملڪ مون توهان جا بادشاهه وڃن ٿا ٻين ملڪن مون وٺي ٿا اچن انٽريسٽ تي پئسا انهن کي ڏين ٿا اهو وياج ناهي باقي اسان پئسا ڏئي پئسا ڪمايون اهو وياج آ. بهرحال سائين راشن کڻي آيو آهيان نه ٿا کڻو ته واپس نه نه مان ته چوانء ٿي نه بابا نه فوٽو ڪڍون فوٽو هلي آ بس گڏ بيهه اچي ڇا جو فوٽو ڪڍندي فوٽو سيلفي ٺاهه بابا تون بيواهه ٿوري ئي آهين جو فوٽو ڪڍندي ڪو نه ماڻهو غريب آهون چچ غريب الله صفا ڪجهه به ڪونهي ڪو کائڻ لاء نه ته مان پنهنجو ويڊيو ڀريان ٿو ڏسو هي تو بيهو تان ٻئي هت بي رات لاء به هاڻي هاڻي ڀريان ٿو دادا اسان کي پنهنجو راشن ڏيڻ آيو آهيان هي امانت پهچائي غريب مان هاڻي جو هاڻي ويڊيو ڪيان ٿو پيو هي ڏسو هاڻي غريبن تائين مان پهچائي هي امانت ڀلي جا تون جو جاٿي تون پهچائين ٿو اهڙو معتبر آ مان هاڻي ويڊيو ٺاهيان اسان جو پنهنجو آ چڱي طرح فوٽو ڪڍرائي مان سائين ها چڱي طرح سائين السلام عليڪم مان جيڪو آ سو وسايو خان وياجي اسان جي پاڙيسري آ هي سائين سهراب خان راشن کڻي آيو آهيان اهو هي ته ڪڍ نه اهو ڇا ٿي ٿو فوٽو ٿي ڪڍايان توکي غيرت ٿي اچي هي سهراب خان اسان جو آهي اهو راشن اسان ڏي کڻي آيو آ جيئن ته مان چيو آ ته بابا راشن اسان جو حق ناهي هي غريب بيواهن جو حق آ انهن کي ڏي هي زوري هتي کڻي ڪري ويڊيو ٺاهي ٿو پيو مان سڄي سنڌ کي حق پهچايو نه سائين نه اسان جو حق ناهي هي سڄي سنڌ گواهه هجي، اسان جو ڪو به حق ناهي، اسان موٽر سائيڪل جو ڪاروبار ڪندا آهيون، هي زوري کڻي آيا آهن هتي ويڊيو ٺاهن ٿا سائين پيا. وٺي ٿي نه فضيلت وٺي ٿي نه بابا نه اسان نه وٺنداسين. مان وٺندس. سائين مان نه وٺندم، هي گواهه اٿو مان ويڊيو فيس بڪ تي رکان ٿو، هي سهراب خان کڻي آيو اٿو. راشن ڏنو آهي راشن راشن ملي ويو اسان نٿا وٺون اسان کي قبول ناهي هي غريبن جو حق آ انهن کي ڏيو. سائين غريب ته آهيو نه توهان ڪهڙا اسٽيٽ بينڪ جا ڇو ناهي قبول آ ٽي دفعا قبول آ قبول آ قبول آ سهراب قبول آ. سائين اسان کي قبول ناهي اسان سنڌ کي ماڻهن کي وس وارن کي چئون ٿا ته بابا راشن انهن ماڻهن کي ڏيو جيڪو حقدارن تائين پڄايو هي پنهنجي خوشامد ۾ راشن کڻي اچن ٿا هتي پڄائن ٿا اچي خدا حافظ. هل هاڻ شڪي گهڻو ٿيندو. شڪي ڇو ٿيندو؟ ڇو؟ مان راشن مان هاڻ اسان کي ڪم مان کي هن مون هڪڙو دال جو داڻو به نه کارائي داڻو به نه کپي. توهان وٽ ڪجهه هيو ڇا رات پچائڻ لاء؟ آڱوٺو به ڪو نه هئي. پچايان ماني پوء سهراب کي ٻه مانيون ڏئي ڀلي چيس. بک ڀرم جي ڀلي ڇل نه وڃي شان. هڪڙا غريب اسان جا متاثر ٿيا آهن سنڌ جا ماڻهو اسان انهن جو راشن خوشامند تي ورهائيندا وتون ته اسان تي هنن کي شرم اچڻ کپي جيڪي خوشامند تي راشن ڏين ٿا پيا. الا ته. ٺيڪ آ توهان نه وٺو. مان بابي جن ڏي موڪليندس، بابي جن غريب ها آهن. ڀلي جا موڪلي اسان کي نه گهرجي. گهرجي. ها، نه گهرجي، اسان کي ها. بلڪل نه گهرجي. تڏهن ڏسو نه حرام کائي ها، کائي ها. پيء جو منهن ڏس، هي زيفون ڏسين ها، ڪيئن ٿي وئي زيفون اٿن. ڏسين. خدا خانو خراب ڪيو اٿن. هي جيڪو آکيرو منهن اچي ٿو نه گهڙي گهڙي ڀت ڀت سان، ها، هن کي آکيري چئو هتي نه اچي. ها، اهو آکيري منهن آ، تنهنجو به ٽيني دٻي جهڙو منهن آ. نه نه باهه الله الله جي مهرباني آ. گهڙي گهڙي چوندا آهن وياج کائو ٿا وياج. هي وياج واري جي شڪل آ، هو ان جي شڪل آ ها. جيڪو نه کائيندو آ. نه کائيندو آ. هي هي ڏسو جيڪا نه کائيندا آهن. شڪل ڏسو پنهنجي. هي ڏي پنهنجي ڦڙوٽ کي مان کي ڪجهه نه ڏيندي مانس پڇي. ها. ساڙيائين ٿي الاهي ڪني گدڙي. گدڙي پائي ٿو گهمندو اتي بيهائج ۾. هٿ نه ها هٿ نه هڻو. ڀڃندي مانء چشما بشما مان راشن چوانء ٿي. وارا هٿ آهن جيڪي ڪنهن غريبن جو حقدار جو راشن آهي اهو هٿ به اسان کي نه هڻ. ها هٿ ها به. اسان کي ها. الله ڏيندو. اچجان تون رات موٽي گهر جي هٿ توکي مان اهڙو هڻندس توکي خبر پئجي ته هٿ ڪهڙو ٿو لڳي توکي ها تون اچجان موٽي گهر ته ايندين نه.